یو دوه خو پکې نه دي، برابر پکې دي. موبایل نشته، موبایل چاره تر موبایل هلو، ها ها، وایا دا چار چاپیره داسې هم کیږي. ګاډي وشو، دا په چلتو موټر دی، دغه وکتار دی، ورپسې به چلای باندې اور باندې تاسو کتلی شئ. دا ارد ګرد مندنی پولیس سټیشن دی. پولیس چې کوم دي د مندنی پولیس سټیشن نه وتي دي. موږ خواله ډېر زیات ورتلی هم نه شو، خو د مندنی پولیس سټیشن دا دیوالونه تاسو ګورئ. نت دلته کار پېږي، لګیا دی، تاڼه غورځېږي او دغه عوام لګیا دي په کاڼو باندې.